لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وآله وسلم من يرد الله به خيرا يفقه في الدين. وقال النبي صلى الله عليه وآله وسلم خيركم من تعلم القرآن وعلمه. وقال النبي صلى الله عليه وآله وسلم من لم يتغن بالقرآن فليس منا، أو كما قال رسول الله صلى الله عليه وآله وسلم. صلاة شریف۔ محترم دوستو ऐं मुसलमान भाइरो، क़ुरान पाक जी हिकु आयत ऐं अल्लाह जे आख़िरी पैगम्बर आक़ाए नामदार इमामुल अंबिया सैयदुल मुरसलीन हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जूं चंद हदीसूं मूं तव्हांजे साम्हूं तिलावत कयूं आहिनि ऐं मुख़्तसर वक़्त में चंद ॻाल्हियूं अर्ज़ रखंदुसि। अल्लाह पाक खां दुआ आहे त मूंखे दीन जे सम्झाइण, तव्हांखे सम्झाइण ऐं असां सभिनी खे अमल करण जी तौफ़ीक़ नसीब फरमाए। मुंहिंजा मोहतरम दोस्तो، जेका क़ुरान पाक जी आयत मूं तव्हांजे साम्हूं पढ़ी तंहिंजो तालुक़ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन जे हिकिड़े अज़ीम शान मौजिज़े सां आहे، जंहिं मौजिज़े खे तव्हां मेराज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम चवंदा आहियो। मुख़्तलिफ़ आलमनि खां इन वाक़े जूं तव्हां तशरीहूं ॿुधियूं आहिनि ऐं सम्झाणियूं तव्हां ॿुधियूं आहिनि। आउं फ़क़ति चंद ॻाल्हियूं अर्ज़ रखंदुसि ऐं इहो अर्ज़ रखंदुसि त सम्झण जी कोशिशि करियो। अंबिया यानी अल्लाह जा नबी، उन्हनि जा मौजिज़ा उहे बरहक़ ऐं सच आहिनि। थोरो हुनखे माफ़ कयो। मौजिज़ात नबी، अल्लाह जल जलालुहू जेके नबी मोकिलिया उन्हनि जा मौजिज़ा बरहक़ ऐं सच आहिनि، जिन जो ज़िक्र क़ुरान पाक में बि आहे ऐं उन्हनि जो ज़िक्र हदीस रसूल में बि आहे। मौजिज़ात जो इनकार करण वारो काफ़िर आहे، इहो असांजो अक़ीदो आहे। मसालो फ़क़ति ही सम्झणो आहे त मौजिज़ो शइ कहिड़ी आहे। معجزو عربي لفظ آهي، ورتل آهي اعجاز کان. معجزة ان جي معنيٰ آية معجزة. پيغمبر جي هٿ تي الله جل جلاله اهڙو ڪم ظاهر ڪري جيڪو دنيا کي عاجز بڻائيندڙ هجي، جنهن جي ڪرڻ کان دنيا پوري عاجز هجي، ڪري نه سگهي، ان کي چئبو آهي معجزو. ۽ معجزات جي اندر اهو قانون آهي ته هٿ پيغمبر جو هوندو آهي پر ڪم الله جو هوندو آهي، ڪم پيغمبر جو نه هوندو آهي. جن ماڻهن معجزن کي خود رسول جو ئي ڪم سمجهيو، اهي غلط عقيدي جا شڪار ٿي ويا، رسول کي مختار مڃي ويهي رهيا. حالانڪ ڪم الله جو هوندو آهي، هٿ رسول جو هوندو آهي، مرضي خدا جي هوندي آهي ته جڏهن به اهو ڪم پنهنجي رسول جي هٿ تي ظاهر ڪري. انهن جي ڏيکارڻ ۾ الله جو رسول مرضي جو مالڪ نه هوندو آهي. قرآن ڪريم مان انهن ڳالهين جا ڪافي ثبوت ملن ٿا. آئون مختصر ٿوري ڳالهه ڪريان ته حضرت موسيٰ عليه الصلوة والسلام تنهن جو مقابلو فرعون جي جادوگرن سان ٿيو ۽ اوهان کي تفصيل سان واقعو معلوم آهي ته مصر جي حڪومت ۾ موڪل ڪئي وئي. فرعون ۽ ان جا وزير ۽ مشير سڀ هڪڙي ميدان ۾ گڏ ٿيا ۽ موسيٰ جي مقابلي جي لاء ڪن روايتن موجب جيڪي جادوگر گڏ ٿيا تن جو تعداد به 70,000 هو. ۽ هنن پنهنجا وڏي ۾ وڏا ڪرشما ڏيکاريا، زمين کان وٺي آسمان تائين نوڙين کي هنن نانگ بنائي ڇڏيو هو، ميدان هنن گرم ڪيو هو. هاڻي ايڏي عظيم طاقت ۽ ايڏا جادوگر، انهن جو مقابلو حضرت موسيٰ کي ڪرڻو هو، جيڪو الله جو رسول. گولڙي ٻڌي ميدان ۾ آيو آهي، هٿ ۾ فقط لٺ آهي ۽ ان کي سمجهه ۾ به ڳالهه نٿي اچي ته هن عظيم طاقت جو مقابلو آئون ڪيئن ڪريان. چيائين، يا الله هي وڏي طاقت، هنن ته سڄو زمين ۽ آسمان کي نانگ بنائي ڇڏيو آهي، انهن جو مقابلو ڪيئن ڪندس؟ فرمائين ته ما تلڪ بيمينڪ يا موسيٰ، اي موسيٰ تنهنجي هٿ ۾ ڇا آهي؟ چيائين هٿ ۾ لٺ آهي. چيائين پوء مقابلي ڪرڻ جي توکي ضرورت نه آهي، القها ان لٺ کي اڇلائي مقابلو پاڻي ٿي ويندو. فالقاها فاذا هي ثعبان مبين حضرت موسيٰ عليه الصلوة والسلام جڏهن اها لٺ اڇلائي ته لٺ هڪڙو وڏو ارڙ نانگ ٿي پئي، جنهن جي هڪڙي ڄاڙي زمين تي ته ٻي ڄاڙي آسمان تي. جادوگرن جا جيڪي جادو ۽ نانگ هئا، تن سڀني کي ان نانگ هڪڙو ئي لقمو اچي بنايو، هڪڙو ئي گراهه بنائي ميدان صاف ڪئي. فرعون به ميدان ڇڏي ڀڳو، هامان به ميدان ڇڏي ڀڳو، ميمبر به ميدان ڇڏي ڀڳا، سينيٽر به ميدان ڇڏي ڀڳا، پر قرآن شريف چوي ٿو، فولّا مدبرا ولم يعقب، حضرت موسيٰ به ميدان ڇڏي ڀڄي ويو. هاڻي مسئلو سمجهه ۾ اچي ويو. الله سين موسيٰ کي چيو ته فرعون کي ته ميدان ڇڏڻ جو حق هو، ڇو ته ان شڪست کاڌي. هامان کي حق هو، ميمبرن کي حق هو، ڇو ته اهي نانگ کان ڊنا پئي، پر تو ڇو ميدان ڇڏيو؟ چيائين، يا الله هيڏي عظيم آفت، جنهن جي هڪڙي ڄاڙي زمين تي ٻي آسمان تي، موسيٰ ته ان جو هڪڙو گرهه به ڪونه ٿيندو. مون کي به ڊپ کنيو، تنهن جي ڪري اٿي ڀڳس. تڏهن فرمائين ته لا تخف، تون ڊپ ڪنهن قسم جو نه ڪر، جيڪڏهن ڪنڌ ۾ هٿ وجهندين ته وري به لٺ جي لٺ ٿي پوندي. سنعيدها سيرتها الاوليٰ، اسين وري به ان کي لٺ بنائينداسين. هاڻي توهان ان مان مسئلو سمجهو ته لٺ به حضرت موسيٰ جي هئي، هٿ به حضرت موسيٰ جو هو، اڇلائڻ وارو به حضرت موسيٰ هو، پر لٺ کي نانگ بنائڻ وارو موسيٰ ڪونه هو. جيڪڏهن لٺ کي نانگ بنائي ها ته ميدان نه ڇڏي ها. سمجهه ۾ آئي ڳالهه؟ معلوم ٿيو ته معجزو اهو ڪم ڪنهن جو هوندو آهي؟ چئو الله جو هوندو آهي. اهو ڪم پيغمبر جو نه هوندو آهي. پيغمبر جو فقط هٿ هوندو آهي. ڪم الله جو هوندو آهي. تنهن جي ڪري توهان کي هڪڙي اصطلاح سمجهايان. ته معجزي جو تعلق اهو نظام فطرت سان ناهي، معجزي جو تعلق نظام قدرت سان آهي. هڪڙو آهي هي عالم اسباب، هي جهان جنهن ۾ هر شيء جي لاء سبب آهي. معجزي جو تعلق ان عالم اسباب کان مٿي الله جي قدرت سان آهي. سمجهه؟ ڪنهن سان آهي چئو؟ الله جي قدرت سان. دنيا عالم اسباب آهي، هتي سڀ ڪنهن شيء جو الله جل جلاله سبب پيدا ڪيو آهي. اڃ لڳندي ته پاڻي ماڻهو پيئندو، اگهاڙ کي ڍڪڻو آهي ته ڪپڙو ماڻهو استعمال ڪندو. برابر يا نه؟ بک لڳي ته ماني کائيندو. پر سوال فقط ايترو آهي ته عالم اسباب ۾ نيڪ ۽ بد جو ڪو به فرق ڪونهي. بي نمازي کي اڃ لڳندي ته به پاڻي جي گلاس ۾ هٿ وجهندو، جيڪڏهن ڪنهن نمازي ۽ تهجدي کي اڃ لڳندي ته به پاڻي جي گلاس ۾ هٿ وجهندو. اڃ نه ته بي نمازي جي اڃ پاڻي ختم ڪندو، نمازي جي اڃ تهجد ختم ڪندو، اڃ ڪونهي. اسباب جي ماتحت جيڪو عالم آهي، ان ۾ ٻئي محتاج آهن سبب جا. سمجهه؟ اڃ ڪونهي ته هي بزرگ ماڻهو آهي تنهن جي ڪري انهن شين جي هن کي ضرورت ڪونهي. هڪڙو ڏاڙهيء ڪوڙيو ۽ شرابي، ان کي جيڪڏهن لٺ هڻندين مٿي ۾ ته به پٺا کڻندو ويندو. هڪڙو جبي ۽ پٽڪي ڏاڙهي وارو تهجدي، جنهن جي پيشاني تي فامون پيل هجن، تاريخ قرآن جو سيپارو پڙهندو هجي، لٺ هڻندي ته اهو به پٺا کڻندو ويندو. جيڪو عالم اسباب آهي تنهن ۾ هر ڪا شيء سبب جي محتاج آهي. سمجهه؟ نظام قدرت سان تعلق آهي، معجزي جو نظام فطرت سان ناهي. ۽ الله جي قدرت جي ڪا به انتها ڪانهي، تنهن جي ڪري جهڙو به ڪم پنهنجي پيغمبر جي هٿ تي ظاهر ڪري، عقل مڃي يا نه مڃي، پر الله جي قدرت جي اڳيان اها ڳري وڏي ڳالهه ڪنهن قسم جي ڪانهي. اتي ائين ڪونه ڏسبو ته عقل مڃي ٿو يا نٿو مڃي. اسان جا ڪيترا دوست جن ڏٺو ته هي معجزات عقل جي موافق ڪونهي ته انڪار ڪري ويهي رهيا. يا تاويل ڪري ويهي رهيا. انڪار ۽ تاويل جي ضرورت تڏهن هجي جڏهن معجزات جو تعلق اسباب سان هجي، ان جو اسباب سان ناهي الله جي قدرت سان. انسان جو پيدا ٿيڻ اهو خود الله جي قدرت سان. جيڪو پاڻي جي ڦڙي کي حسين ۽ جميل صورت ڏئي سگهي ٿو، جنهن تي دنيا مست آهي، اهو پيغمبر جي هٿ تي اهڙي قسم جي ڪم کي جيڪڏهن ظاهر ڪري ته ان جي قدرت جي اڳيان اها ڪا وڏي شيء ڪنهن قسم جي ڪانهي. تنهن جي ڪري پهرين پهرين ڳالهه ۽ ٻئي نمبر جي ڳالهه پيغمبر جي سچائي معجزات سان وابسته ڪونهي، معجزو ان جي هٿ تي ظاهر ٿئي يا نه ٿئي. سمجهه، پيغمبر جي زندگي خود ان جي سچائي تي دليل هوندي آهي. پيغمبر جي سچائي خود دليل هوندي آهي. هرقل بادشاهه ابو سفيان کان پڇيو، چئي محمد کي هينئر توهان ڪوڙو ٿا چئو، نبوت کان اڳ ۾ 40 سال توهان وٽ رهيو آهي، ڪڏهن هن جي زبان مان اهڙي ڳالهه نڪتي آهي جو توهان سمجهيو هجي ته ڪوڙ پيو ڳالهائي؟ قال لا. تڏهن ابو سفيان چيو ته هرقل بادشاهه کي، چي 40 سال اسان ۾ رهيو، نبوت کان اڳ ۾ اسان ڪڏهن به اهڙي ڳالهه هن جي زبان مان نه ڏٺي جو سمجهيو هجي ته ڪوڙ پيو ڳالهائي. چيائين پوء منهنجو عقل نه ٿو ڪم ڪري جيڪو 40 سال ماڻهن تي ڪوڙ نه هڻي، اڄ هي ڪوڙي نبوت جي دعويٰ ڪري خدا تي ڪوڙ ڪيئن هڻندو؟ ڪوڙو نبي ته خدا تي ڪوڙ هڻندو آهي. جنهن 40 سال ماڻهن سان ڪوڙ ڪونه ڳالهايو آهي، اڄ ڪوڙي نبوت جي دعويٰ ڪري خدا تي ڪوڙ ڪيئن هڻندو؟ پيغمبر جي زندگي ان جي سچائي جي لاء دليل آهي. پر معجزا ان جي ڪري ڪيا ويندا آهن ته الله جو هڪڙو قانون آهي ته نبيء کي انسان ڪري موڪلئين آهي. هاڻي هڪڙو انسان جڏهن نبوت جو اعلان ڪندو آهي تڏهن عام ماڻهن کي اها ڳالهه ڏکي لڳندي آهي. جنهن جي پيء کان واقف، جنهن جي ماء کان واقف، جنهن جي گهر کان واقف، ڄمڻ کان واقف، کائڻ ۽ پيئڻ کان واقف، اهو جڏهن هڪڙو وڏو اعلان ڪندو آهي نبوت جو، تڏهن هي مڃڻ جي لاء تيار ڪونه ٿيندا آهن. پوء الله سائين ان جي مخالفن کي خاموش ڪرڻ جي لاء هن جي هٿ تي اهڙا ڪم ظاهر ڪندو آهي، جيڪي دنيا کي عاجز بنائي هن جي سچائي دشمنن جي اڳيان ظاهر ڪن. جيڪڏهن نبي جن هجي ها. نبي جيڪڏهن ملائڪ هجي ها ته ان جي هٿ تي معجزات ڏيکارڻ جي ضرورت ئي ڪانه هئي. پوء ته مڪي جي مشرڪن چيو پئي ته جيڪڏهن نبي هجي ها ته ملائڪ هجي ها. ملائڪ نبي ٿي اچي ها ته ڪر ان کي معجزي ڏيکارڻ جي ضرورت ئي ڪانه هجي ها. پر حضور جنهن جي پيء جو نالو عبدالله آهي، ڏاڏي جو نالو عبدالمطلب آهي، چاچي جو نالو ابو طالب آهي، جنهن جي حرم پاڪ ۽ گهر واري جو نالو خديجه ۽ عائشه آهي، جنهن جي نياڻي جو نالو فاطمه، زينب، رقيه، ام ڪلثوم آهي، جنهن جي پٽن جو نالو طيب طاهر آهي، جنهن جي ڄمڻ جي جڳهه مڪي ۾ آهي، جنهن جي هجرت جي جڳهه مديني ۾ آهي، جنهن جو روضو مبارڪ به آهي، جيڪو کائي ۽ پيئي ٿو، جنهن کي ڌڪ لڳي ٿو ته اثر ڪري ٿو، ڪڏهن ڏند ڀڳو پيو آهي، ڪڏهن آڱر مان رت پيو وهي، ان جڏهن نبوت جو اعلان ڪيو، تڏهن چيائون، هي ته اسان جو ئي ماڻهو آهي، اهو نبي ڪيئن ٿي سگهي ٿو؟ هاڻي ضرورت هئي ته هن جي هٿ تي معجزات کي ڇا ڪيو وڃي؟ ظاهر ڪيو وڃي. هي امت جو اجماعي عقيدو رهيو آهي ته آدم عليه الصلوة والسلام کان وٺي آقاء نامدار امام الانبياء حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم تائين جيڪي به رسول آيا سڀ انسان هئا. آئون وڌيڪ ان مسئلي تي دليل ڪونه ٿو ڏيان. فقط امت جو اجماعي عقيدو جيڪو تفسير روح المعاني واري لقد من الله علي المؤمنين واري آيت جي تفسير ڪندي نقل ڪيو آهي تنهن کي چوان ٿو. روح المعاني واري لکيو ته من ڪان يؤمن برسالة محمد ولم يعلم انه بشر او جن او انس فنعلمه انه بشر وانه من بني آدم فان آمن فبها وان انڪر فلا شڪ في ڪفره لجهده ما تلقته الامة بالقبول واخذ الخلف عن السلف. تفسير روح المعاني وارو چوي ٿو امت جو عقيدو آهي ته جيڪو نبي سائين کي رسول ڪري مڃي ٿو پر ان کي پتو اهو ڪونهي ته اسان جو رسول جن هو يا نور هو يا ملائڪ هو يا انسان هو، چي ان کي سيکارينداسين ته انسان هو، اولاد آدم مان هو، جيڪڏهن اهو عقيدو مڃيئي فبها ته ان جو ايمان ڪامل آهي، وان انڪر جيڪڏهن پيغمبر جي انسانيت جو انڪار ڪئي ته ان جي ڪفر ۾ شڪ ڪونهي، لجهده ما تلقته الامة بالقبول ڇو ته ان انڪار ڪيو ان ڳالهه جو جنهن کي امت قبول ڪري چڪي آهي، جيڪو پوئين عقيدو پهرين کان سکيو، جيڪو تابعين، تبع تابعين، تابعين کان سکيو، تابعين صحابه کان سکيو، صحابه رسول الله کان سکيو، اهو اهو ئي عقيدو هو ته سڀ نبي انسان هئا. مسئلو صاف هي ته پوء پڇاڙي جي اندر پاڪستان ورهائڻ کان پوء اهو مسئلو نڪتو ته جيڪو انسان مڃيندو سو ڪافر آهي. هاڻي جيڪڏهن سو دليل ڏيندس ته به ڪونه مڃيندا. قرآن جا دليل ڏي، حديث جا دليل ڏي، نه مڃيندا. اسان مسلمانن ۾ مصيبت ئي آهي ته جيڪو جنهن ڳالهه تي بيٺو آهي ڪيڏو به باطل هجي، قرآن پڙهه، حديثون پڙهه ته مڃڻ لاء تيار ڪونه ٿيندو. هاڻي جيڪڏهن پيغمبر جي بشريت تي يعني ان جي انسانيت کي ثابت ڪرڻ جي لاء حديثون پڙهه ته 300 کان مٿي آهن. قرآن جون آيتون پڙهه ته 70 کان مٿي آهن. پر آخر جيڪو نه مڃڻ وارو آهي تنهن کي ماڻهو ڇا ڪندو؟ هڪڙي ماڻهوء کان بڇڙائي ٿي پئي. پوء جيئن ٻهراڙيء ۾ رواج هوندو آهي ته ڪارو منهن ڪري ان کي گڏهه تي چاڙهي ڇورا ان کي سمجهيو. سو هڪڙي کي ڪارو منهن ڪري گڏهه تي چاڙهيو. ڇورن ان کي ڀڙوو ڀڙوو ڪري بازار ۾ ڦيرايو. هاڻي گڏهه تان لٿو، تڏهن ماڻهن چيو، تنهنجي عزت اڄ ٽڪي جهڙي ٿي وئي. چي، منهنجي ڪهڙي بي عزتي ٿئي؟ نه مڃڻ وارو ڪونه مڃيندو. چيو، اها بي عزتي ڪونه ٿي تنهنجو ڪارو منهن ڪئون. چي، ڪارو منهن ٿوري ڪئون، چار ليڪا منهن تي ڪڍون، ٻيو ڇا ڪئون؟ چئي توکي گڏهه تي جي چاڙهون، اها بي عزتي تنهنجي ڪونهي. چي، گڏهه ٿوري هو، ننڍڙو کوردو هو، تنهن تي مون کي چاڙهون، گڏهه تي ٿوري چاڙهون. مڃڻ لاء تيار ڪونه. چئي توکي ماڻهو تنهنجي پويان ڀڙوو ڀڙوو ڪندي آيا. چي، ماڻهو ٿوري هئا ۽ انڌا هئا ڇا؟ ڇورن جي ڇانگوئي وڏو ته ڪو سمجهو هو ئي ڪونه. نه مڃڻ وارو ڪڏهن به ڪونه مڃيندو. سو دليل ان جي سامهون پيش ڪر. ۽ اسان جو هينئر دستور اهو ٿي ويو آهي. تنهن جي ڪري آئون ڳالهه جتي ڪٿي اها ڪندو آهيان، سمجهيو، ته اڄ جيڪڏهن بريلوين جو جلسو آهي، ديوبندين کي گاريون نه ڏنئين، سمجهيو، ته ان کي ڀاڙو به ڪونه ڏيندا مقرر. ديوبندين جو جلسو هجي جيڪڏهن بريلوين تي وٺ پڪڙ نه ٿئي ته ڪجهه به ڪونه ٿيندو. شيعن جو جلسو هجي صحابه تي تنقيد نه ٿئي ته تقرير ڪانه لڳندي. سپاه صحابه جي تقرير هجي جيڪڏهن ڪافر ڪافر جو نعرو نه لڳو چوندا تقرير ڪانه لڳي. مسلمان جتي به ڏسندي ته وٺ وٺ ۾ هوندا ڪو ڪنهن جي وٺ وٺ ۾ سڀني کان سولا واڻيا آهن بس. هتي نه ته تقرير لڳي ئي نٿي. ڇا ڪجي؟ وعظ مان جيڪو اصل مقصد هو نصيحت سا ختم ٿي وئي. جيڪو ايندو سو پاڻ سان گڏ چٻو مس جو قلم کڻيو پيو ايندو سڄي دنيا تي فتويٰ ڪفر جي لڳائي ڇڏيندو. هو ڪافر، هو ڪافر، هو ڪافر، هو ڪافر، هو ڪافر، هو ڪافر، وڃي سندس گهر ڇڏيندو ٻيو سڀ ڪافر. وري ٻيو ملو ايندو سو سندس گهر کي به ڪافر بڻائي ڇڏيندو. چل. اڄ حالات هي آهن، نه ته هاڻي هن ڳالهه ۾ ڪنهن جو اختلاف رهيو؟ امت هي مسئلا نڪتا ته پيغمبر مختار ڪل آهي، پيغمبر هر جڳهه تي حاضر ناظر آهي، پيغمبر عالم الغيب آهي، پيغمبر بشر ڪونهي نور آهي، الله جي نور جو ٽڪرو آهي. اهي ڳالهيون ته اهڙيون.